ايه اوكي بدنا نبدا سنل بارا دمن تسل ما تو جيت هون پنچ پي تو لاون را دي ام سم تا سرتي داي والا اوپر خدا بلا تو برو من رو من رو انا را انا را لا وني لا تصبوني برغا تهلا هاي كتني جندا هاي سنلاك مالا ايزان كنت برا سنلاك برا راجم تغار دي ये मत हो बराबर है ना रडमा गायमन रे आता साहेब